تعذبتي نايتا تمالي قدام زقربت كالا اي تخفال سالساي كفال مقصلتو انه كساع فصمي مدبنا مسانا خونو ويزرو يوردانوس عقباي سخون حنطي بدرجة حلافنت اب كوربوريشن الكتريسيتي ارترات سرح زلخي اخي ادم خبيركي فقادنيا خوينكي ابزي امركابك بطعمي امسكنك باسم مدب سايدا اذا حجي زلخيو درجة دحرنا خناتو سخون كم إرترا ويزور إرترا أبيت مرت صورة زعما خقول حمشتو شدشت عامات زوات أخي أب تكنيكال سكول تماهير كن أب وينا قطان كبابي أب سمانين شمون تمرقكم يخم أب سرح تمديبكم حجي نزي مسرت قوننا أنتي أحت ربي لك سكدحر بايتاخي دحرمو زاك أبي اختمديبكي انتاي سريحكي تاي مسلت تموكرو كما يرك بديحكيو تمهاريت قول عقينكي ابقدا يمسرحتي نياتات كتابتي يغني لي نزي مدبزي عدل بمهابكي هنياتس كوربوريشن الكتريك ايرترا وكيلنا نقر من قدنا قن بقندو مدب سايدان دك نستي وكيله عديمات النازله مسغانا يبصح لكي قصيله كاب اتتعبابيانا كسايكي كوننا انا كاب هصاننتي بيت مرسور عبي دحريو تناي مبعتات مرتو تماهيرنا ات ناي جونيور زاتنالو غزيخا ن تكنيكال سكول فلما وينا تكنيكال سكول بانا تجميرا مالتي قداموت تماهرو ناي بيت مرت سنكينت اميدا مالتي دحري بزي نسلست عمت تماهيرنا عبشحن شعاتم 88 كا كابيت مرت سنكينت تمرقنا ن إذا سرحت تمديبه نس بعد إيرو مالتي إيرو تعبنا له أبزكوا مساي أبدا إذا سرحت كن مدب كلنا إذا سرحت كومشن نصنع بهال نير تجزيتي إندا إلكتريك تبهال كا نفسها زخالت كفل نيرة أب تحتيها تمديبنا بعد إيرترا ناي صجنا أب مينتنانس كأتوا خلوا أنا نتعبن كا أب مسمر نيرنا مناخ خلوت أبلات مالتي إنسانة أب مسمر تمديبنا تسرح مسمر شعينا أهديلنا جميرنا سرح مسمر حجنتاي قميل كترديو حج أميدا مزرقح مسمر كم زنبر نقر من قدنا كنقلصو أب كل تكالات جنريترات نيرنا جنريترات كا حنت جنريتر بين جنريتر يتقبرنيا مسمر كسحب لك مسمر سحيبك تزيد لي أقول قلت إلكتريك تهب مالتي فلما بخر السرحي أب مأكل حكمنا نيرة أب مأكل حكمنا قال أوارح مسمر زرق إحنا مالتيو أب تشعو جزء بتفعل ما ينائنا فلما صرح نرئي دحريو كم أطم صرح نسرح مالتيو أب الصراحة زي شعو زي رسعو نحنا اتمسمر كالسحبيو خلقي بأقرابي ختحلفيو هنياتو بالله كله ترى بالك السحبوي تقنيخا كشافة كاب نفرتن كاب دحنة نايتي سنجرون نمحلاو مالتيو مسمر هارد إنيرت مسمر مسحب شعو بقرب يخا تحلفو نتقرب كتحلفو خلقا نتي كوبر وايريو زي تأدنا تمطام وايري خا تسحب نعو سحيبك إخا نابتي قال حجي بالو خا أما ساسيلنا حبر لخينا بالو فنجان كم زي الرأي شاين دحر جيروس نفارد كترويا تمسمر حجي تطبق نقارو كوبر ناي كوريجن كستاي سلوزلو يحسس مالتي قرب نفاس مسهرمو دحريو أي الرأني برقرق أيبني فلما تسحبت اللاقن قد راح حوقف كأخا تحدر برقرق يزبل مستسحب ناي تتنطيمو وبتوشت النبرة صورية كوم سحيبنا نجي حاتين غير كي ختدربيو تم عبيت عبيز بل دق تبعتيو حاتين غيرهم مدربيو بقرب كم زغير كا بيد كان داغوتتك إخا تسحبه أبزا غزيزي أحجي فلما سرحية زقاطمتني تشالنج خاله أنا مسمر تعبت ذكريات ذكرانا يذكرني بحنس أميرنا
نتا جمد كم زجير عند أطمطم كلهم كلهم نشتي تعزف تجمد بقرانات نايتي أنا فريزة حلف زلتي واير ناقوخ نسحبه خلنا كتحزم ياخد حنكم نعم كي تحنكم قبل نتا جمد كم زجير كزرق حلهم كفتن بإيدي إزيهم سحبوني أبقرب قليلة شو سخن بعلقي هو اتفلا ما صحق مليقنا دحرقن درجانة تقربسي ساجر حجر كبيدي يوم الصمكة سحبوني أنا من دحريت ملس نصهم سحبوني ويبل شعو ويمسبلكو أبلات عند إكس راي أبطقنا نيرم زم أبلات عند إكس راي فلما دلاقت صلق مسيلهم سحقومني دحرقن أنا ون تسحقهم مشان لك سنديو اتحدى غير رأيني يلم اسحقني عليه حيليك ساعز رخم نخوينا نخملس حجتها كم زيلة تمطمار نباركو تدزرقح زنباركو تحنتمش عطيفاتني آخر كبي سحبوا مني تخبدتنا يسوق قلعت من بارنا خاص تخبدتنا تحنت خا نتأجري حلي قطع نتأجري تمطماتا تا دسحبا كم زجرت زرزران نباركو شو كم تجمع ترديهم نتجمد سحبهم كأسجرهم أوريدو مني كملس زل كبل تقوينا أجريك السبرع أجرين بعلات تمطي مع الله أطوير زيا كم حنتي في الصامة أفتابو خرج حفيركي أويات كزللي الكتات زلقن متصبركم مخنيات أجريت تمطي مع الله إيديك أنا حيزة زلهم أنا بدحرينا بسريحنا كأو عندنا نبوتانا تمليسنا بدحريو أبوزح بوتاتات ناي مسمر كيدنا إتارو هيمبول دا موديفيكيشنز بحال نيرو نبعل تعبه هيمبول قديفنين 4 سبات كاني انجينير ولدن زمرحنا خا ندا موديفيكيشنز بحال كا انترنال انستاليشن نايتن ميشنز سريحنا هاو تمليسنا عرارب ابوزح بوتاتات اب قدمي تسعون اب تسعه باصعك تتحز كلا اب ندا 72 مسمر زرغيحنا ابوزح بوتاتات سي ندخدنا مسمر نزرغح نيرنا أوشت عرارب كأ أبندا باستان ندا باترن كأ internal installation دقاو مسمرن سحبنا نيرنا مش أو مربب مالتي دحريو قد منات النت تي سرحناتنا ناي مسمر زبحل نقاش باركا خيد مالتي مسمت حز ناي بعل بارونتو حرا كتماتاتي نيرو بارونتو أوردت تسني أبزخاء سرح مسمر صريحنا مسمر محداس مالتي مسمر محداسن زي نبورو قبابيتات مسمر مهابن مالتي أب كم زخلنا ناصبنا تركيبو أب تسني ندا سرحنا خلنا ناصبنا إيرترا أب تسني تبسيرنا يا مالتي سب ناصبنا كستنفس كله نحنا خا سراويت صلائي نمهدمي ببعل تسني سلز تطقمه تسني جيرو تمارات جيرو نسودان كأتخلو خا نحنا صلاة خيلكمكم تباهلنا وصينا بتمارات جيرنا أب جرمايكا كل تليت حديرنا مالتيو كاو ساتهم نناب سايما بيلمم يحلفوا يلمون سقيل ما يمرئ أمام عبالاتنا شعو تم قال يوم كا تماريخهم ناب ساين زبلو نحنا تمليسنا حرام سكونت بوتا ناصبنت إيرتراخا أب كنزي إحلفنا مالتي سلازي سب نسمرا أتوسهم كأتهدمو نحن هدمو عدنا فليت زخر الله تناخلت ما نتاقصاي كويننا أنا بتعوت ناصبنت إيرترا شنو زي رسعو تعباني رامساي أنا تانا شعاع سمعت كقلت أخما نايكلني اتناصبنتسي اندي بتي اتم زخفل كاين بصوت كان رأيوخا بتي خا ناي بحق دينا ناصبنتنا وسيدنا لنا اندي تنايشعو سمعت أنا كرد عني كألن كم بكوعدنا كبد فتصامن يرون عناس شوس تعود راح يكون نزحوك سكا بزوح يرو ناو بخي زي فل بخيل لا بخينا نزناب زي كبلو إلى ديكم كون كحلف كاللوا تناصنتسي أبتسني كوينة سلا زحلفكوا كذكراس لزلني مع تناصنتنا عايز فليتي حقوس ينبعي حراي حجي دحري ناصنت أبزي أهادو تزنبركي تمرتي كمي جبركي كم من تاكوين كتسرح اللقي بزحكو يوزل درجة حج فلما بتسني تمدي بندقنا تمليسه أبتسني 4 ور 5 جبركو جن تمرتي خنقصل يلنا كلاتناتهم أبلات ندا كينت تماهيرنا زمص أنا أب زلزلنا يو زوباتات تمرت قصيلنا إنا كاب 10 كساب 10 تخل تخفلي أب بيت مرت قيح بحري
ትምህርቲ ቀጽለ ማለት ምስሽታው እንዳተማሃርኩ እንዳሰራሕኩ ተቀይረ መጽ ክመሃር ስለ ዝበልኩም ካብ ተሰነይ ነስመራ ተቀይረ ኣብ ኣስመራ ከኣኒ 1993 ዓመተ ምህረት ወዲኤ ማለት ቴክኒካል ስኩል ኣብ ኮርፖሬሽን ኤሌክትሪክ ኤርትራ ተሰጋጊርናስ ኣብ ናይ ስራሕ ዓለም ኣቲና ፈለማ ዝኣተኽዎ ክፍሊ ግምትን ምትካል ቆፀርትን ይነሩ መስመር ንዝሓተተ ዓሚል ርኢኻ ኣገልግሎት መሃብ ማለት ይነሩ ከምኡ ኮይነ ሰሪሐ ኣብ ከምዚ ሽዑ እንዳሰራሕኩ ከለኹ ሓንቲ ዕድል ናይ ትምህርቲ ተዋሂባትን ማለት እዩ ቅድሚና ሓንቲ ኮርስ እሕሊፎም በዓል ኣርኣያ ተስፋ ማርያም ዝርከብዎም ናትና ናይ ስራሕና ማለት እዩ ንሃገረ ጀርመን ኮርስ ረኺበ ታ ኮርስ ሕጂ ፈለማ ኢንተርቪው ያ ነራ ታ ኢንተርቪው ክንገብር ከለና ክልተ ሰባት ተመሪፅና ኸይድና ምስ ካልአይተይ እስኺ ሰራሕተኛ መስመር ኢኺ ንሕና ንጠልቦ ዘለና ግን ናይ ጽገና መስመር እዩ ኢላ ተሓተኒ ታ ጀርመናዊት ዋ እሞ ቴክኒክ እኳ ንኹሉ እዩ ዝምልከት ቴክኒክ ንኹሉ ዝምልከት ካብ ኮነስ ኣነ ከዓ ኣብ መስመር ደ ክበል ደሊኽኒ መስመር እኳ ደገ ኸይድካ ምስራሕ እዩ ምስ በልኳ ነዚኣ ሃይላይት ገይራ በዚኣ እታ ሓሳበይ ተቐቢላታ ዓመትን 3 ወርሕን ብኤሌክትሪካል ሜንተናንስ ኣብ ሃገረ ጀርመን ተማሂረ ማለት እዩ ካብ 1997 ክሳብ 98 ድሕሪኡ ከዓ ትምህርተይ ዛዚመ ከዓ ንዓደይ ተመሊሰ ኣብ ዝነበርክዎ ትካል ስራሕ ጀሚረ ማለት እዩ ኣብ ከምዚ 3-4 ዓመት ድኾን ከዓ ምስኡ ተመርዐ ኣብ ሕርስን ጥንስን ኣቲና ኣብ ናይ ኦፊስ ስራሕ ተወሰነ ግዜ ሰሪሐ እሱ ከዓ ከም ኣቕራቢት ጆብ ኮምፕሊሽን ሪፖርትን ሱፐርቫይዝ ምግባር ናይ መስመርን ከዓ ሰሪሐ ማለት እዩ ኣብ ከምዚ ግዜ ከለኹ ከዓ ኣብ 2010 ነዛ ሕጂ ዘለኽዋ ክፍሊ ኣብ ንኡስ ጨንፈር ዘቤታዊ ኢንስፔክሽን ኣካያዲ ስራሕ ኮይነ ተመሪፀ ማለት እዩ حراي ጽቡቕ مسمن ركبكم ኣብ ስራሕ እዋ እጂ ንኡስ ጨንፈር ዘቤታዊ ኢንስፔክሽን ኣብ ስራሕና ጨንፈር ንኡስ ጨንፈር ተሓርካ ክፍልታት ኣለዋ ከምኡ እዩ እቲ ናትና ደረጃ ዘሎ እጂ ንሕና ኣብ ጨንፈር ንግዲ ንኡስ ጨንፈር ዘቤታዊ ኢንስፔክሽን ንኡስ ጨንፈር ኢንዱስትሪያል ኢንስፔክሽን ዝምድናታት ዓማዊል ንኡስ ጨናፈር ማለት እየን ንኡስ ጨንፈር ንባብ ቆፀርቲ ካብ ገንዘብ ከዓ ኣለዋ እዚአን ማለት እዩ ንዚኦም ሕጂ ሪሌሽን ኣለና ብዓብኡ ከዓ ምስ መስመር ምስ ዞባታት ከዓ ብምልአን ማለት እዩ ንኡስ ጨንፈር ዘቤታዊ ኢንስፔክሽን ንኡስ ጨንፈር ኢንዱስትሪያል ኢንስፔክሽንን ናይ ሃገር ሙሉእ እዩ ካብ ሙሉእ ዞባታት እውን ስራሕ ንኸይድ ሰሙን ስራሕ ኢሉ ኩልና ማለት እዩ ሕጂ ብቐንዱ እቲ ኢንስፔክሽን ዝበሃል ስራሕ ድሕነት ሰብን ንብረትን ጥሪትን ይሕሉ ብቕዓት ስራሕ ይምርምር መርመራ ቆፀርትን መርበብ ኤሌክትሪክን ከዓ ይፍትሽ ከምዚ ኢታት ዝኣመሰለ ስራሕ ኣሎ ኣገልግሎት ኣብ ምሃብ ከዓ ነቲ ኣገልግሎት ዝወሃብ ከዓ ርኢኻ ብቑዕ ኣገልግሎት ስራሕ ትህብ ማለት እዩ ውሕስነት ዘለዎ ስራሕ ትህብ ማለት እዩ ሕጂ ርክብ ምስ ኩሉ ኣለና ንሕና ምክንያቱ ንሕና ንድሕነት ዝምልከት ብምሉኡ ናባና ተመሪሑ እዩ ዝመፅእ ንኣብነት ከምዚ ፍሮይን ክትገልፆ ፀንሐት ፍሮይኒ ዳይረክት ሪሌሽን ምስ ፍሮይን ኣለና ኣነ ምስ ህፁፅ ፅገና መስመር ማለት እዩ ምክንያቱ ናትና ኣቕረብቲ ሓበሬታ እሶም እዮም እሶም ዝረኣይዎ መስመር ዝረኣይዎ ንሕና ከዓ ንኸዶ ማለት እዩ እጂ ምስ መስመር ከዓ ካልእ ከዓ ሓድሽ ንዘእቱ ሰብ ከዓ ንሕና ፅዕነቱን ብቕዓት ናይቲ ኢንተርናል ኢንስታሌሽንን ርኢና ከዓ ኣገልግሎት ንህብ ስራሕና ነዚ መስል መደብ ሳይዳ ንደቂ ኣንስትዮ ብደቂ ኣንስትዮ ሕራይ ፀገማት ነይሩ እትኾይኑ ከመይ ዝኣመሰለ ፀገማት የጋጥመኩም ብኸመይ ትፈትሕዎ ዘድሊ ጥንቃቐ ከመይ ክብደቱ ትስራሕ እዋ ሕጂ ንሕና ኩሉ ግዜ ድሕነት ሰብን ጥሪትን ክብለክ ፀኒሐ ንብረቱን ክብል ፀኒሐ ኩሉ ግዜ ሰብ ዝዝንጋዓ ነገር ኣሎ ዝኾነ ይኹን ናይ ኤሌክትሪክ ሓደጋ ከጋጥም ከሎ ንህፁፅ ፅገና 1266 ክሕብር ኣለዎ እሶም ዘይሓበርዎ እሶም ዘይፈልጥዎ ንሕና ተሓቢርና ኢልና ኣይንኸይድን ኢና ምክንያቱ ንሶም 24 ሰዓት ወሃብቲ ኣገልግሎት ስለ ዝኾኑ ኣብቲ ቦታ ፍፃመ ኸይዶም ነቲ ዘጋጥም ፀገምን ሓደጋን ሪኦም መምዮም እዮም ዝህቡና ንሕና ኸ ኢንስፔክት ክንገብር
نخيد እንደገና ማለት እዩ ሕጂ ብዙሕ ሓደጋ የጋጥም እዩ መብዛሕትኡ ግዜ ንሕና ሰቡን እንተመተ እቲ ሰብ ምስተላዕለ ኢና ንኸይድ ህፁፅ ፅገና ግን ነቲ ሰብ ከርክብዎ ክእል እዮም ኣብ 24 ሰዓት ኣብ ስራሕ ስለ ዘለዎ ንሕና ዋላ ገዛ ክነድድ ክእል ንብረት ክነድድ ክእል ኩሉ ዝነድድ ንብረትን ሓደጋ ዘጋጥም ግን ብኤሌክትሪክ ማለት ኣይኮነን እቲ ኮይኑት ግን ኤሌክትሪክ ጠንቂ መቃፀሊ ዋላ ኣይኹን ኣብ ከምኡ ዓይነት ፀገም ክህሉ ከሎ ግን ኩሉ ግዜ ነቲ ኤሌክትሪክ ክጠፍእ ስለ ዘለዎ ንህፁፅ ፅገና ምሕባር ፅቡቅ እዩ ንእግሪ መንገዲ እውን ክሕብሮ ዝደሊ ኩሉ ግዜ ከምዚ ፍርአዊ ንክትገልጾ ፀንሐት ሰብ ተሓናጊሩ መስመር ጥፍእ ንምንታይ ዕላማ ተጠፊኡሎት መስመር ኣይንፈልጥን ኢና ሓደ ክልተ ዓይነት እዩ ዘለና መቕረሐ ኤሌክትሪክ ንክንገብር እውን መስመር ነጥፍእ ኢና ሕጂ እታ ደጥፍእዋ ዘለዉ መስመር እቶም ኣባላት ህፁፅ ፅገና ኣጥፊእና እዮም ዝብሉ ዘለዉ ኣጥፊኦም ክሰርሑ ክእሉ ነቲ ካልእ እውን ኣገልግሎት ዝወሃብ ዘሎ ሰብ እውን ኣገልግሎት ክጠፍኦ እዩ ማለት እዩ ንሶም ተበሪሆም ንሕና ኣብቲ ናይ ምውላዕን ምጥፋእን ግዜ ዘሎ ማለት ከምዚ እንድሕር ኢንተራፕሽን ናይ ብዓብኡ ብሕርጊጎ ፀገም እንድሕር ኣሎ ወይ እውን ብኣና እውን መቕረሐ ኤሌክትሪክ ግበሩ ወፂና ኣሎ መስመር እንድሕር ኢሎም ኣብ መስመር እውን ደጋጠመ ፀገም እንድሕር ኣሎ ከምዚ ዓይነት እዩ ነዚ ግን እቲ ሰብ ኣይነቕሓሉን እዩ ኣይፈልጦን እዩ ነዚ ከይተረድአ መስመር ክውልዕ ፍትን እዚ ካብቲ ዝገጥመና ሓደጋታት እዩ ዋላ ኣብ ሰብ ሓደጋ ዳርጋ ኣብዚ ዘለዎ ኣባላትና ሰናይት ነዲደ ነይረ ኢላ ኣርኣያ እውን ነዲዱ ነይሩ ካብዞም ሳና ዘለዉ ካልኦት እውን ዝሓለፈ እውን የሴፍ ከም ኢሉ ነይሩ ኣብ ስራሕ ከሎ እውን ሓደ ኣባልና ሙሉእ ኣካላቱ ዝነደደሎ ኣካላቱስ ዳርጋ ኢዱ እግሩ ኣፃብዕቱ ተቆረፀ ኣባል ኣለና ሕጂ ኤሌክትሪክ ኩሉ ግዜ ኣገልግሎቱ ኢዳ ጥዑም እምበር ብዘይውሕስ ኣገባብ እንድሕር ተጠቂምካሉ ሓደጉኡ ከቢድ እዩ ሰብ ከዓ ነዚ ክነቕሓሉ ኣለዎ ሕጂ እዚ ሰዓት እዚ ንርሑቕ ገጠራት ምዕሩይ ዝርጋሐ ኤሌክትሪክ ተባሂሉ ራብዓይ ገፅ ፕሮጀክት ተባሂሉ ዝተታሒዙ ዘሎ ብቴክኒክ ጨናፍር መስመር ይዝርጋሓሎ እዚ ሕጂ መስመር ንዝርጋሓሉ ዘለና ህዝቢ ግን ኩሉ ብዛዕባ ኤሌክትሪክ ይፈልጥ ማለት ኣይኮነን እዚ ከዓ ብሜድያ እውን ነቲ ሰብ ንድሕነት ዝምልከት ኣስተምህሮ እንተዝውሃብ ንእግሪ መንገዲ ክትንክፋ ደሊ ንባዕሉ ኣብ ከተማ ዝገጥመና መስጥሒ ገመድ ኤሌክትሪክ ናይ መስሓቢ ናይ ቴሌቪዥን ንድሽ ንገለ ተባሂሉ ዝስሓብ ኣብ ፓሎናትና ኣብ መስመርናትና ይስሓብ እዚ ሓደገኛ እዩ ነቲ ተጠቃሚ ክዳውንቲ ይሰጥሕሉ እዚ ከዓ ሓደጋ ደስዕብ ነገር እዩ ብዙሕ ግዜ ከምኡ ገጥመና ወይ ድማ ጎረንዳ የዲ ገለ ምስ መስመር ለግብ ሕጂ ንድሕነት ዝምልከት መብዛሕትኡ ግዜ ከምዚ ከዓ ተጠቃዕትካ ደቂ ኣንስትዮ ኢና ደቂ ኣንስትዮ ቀንዲ እዚኣ ሕጂ መልእኽቲ ከመሓላልፋ ደቂ ኣንስትዮ ናብ ገዛ ስለ ዘለና ኩሉ ግዜ ትንጥቀመሉ ነገር ጥራሕ ክንሰርሕ እምበር ኣብ ሴፍቲ ከነድህብ ኣይንኽእልን ኢና ሕጂ ነዚ ቀንዲ ውሕሉል ኣገባብ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ኣብ ገዛና ዝተላሕፀ ነገር ንሕና ኢና እውን ዳይሬክት ሪሌሽን ምስ ደቅና ዘለና መስመር እንድሕር ናይ ሶኬት ይኹን ናይ ስዊች ይኹን ተለቂቁ እንድሕር ኣሎ ኣብ መንደቕና ክነስተብህሉ ኣለና ደቅና ክስሕብዎ ክእል እዮም ንዓና እውን ክሕዘና ክእል እዩ ማሕታ ገይሩ እውን ዘይተደለየ ባርዕ ኣብ ገዛና ክፈጥረልና ክእል እዩ ኩሉ ግዜ ንሕና ንገብሮ ነገር ኣብ ገዛና ከለና ክንከታተሎ ክንክእል ኣለና እንታይ ተወሳኺ ኣብቲ ሒዛቶ ዘላ ሞያ ተወሳኺ እንታይ ሓበሬታ ትህቡ ኩሉ ግዜ እዚ ክፍሊ እዚ ኢንስፔክሽን ክበሃል ከሎ ሓደ ዓሚል ኣገልግሎት ቅድሚ ምርካቡ እቲ መስመር ኤሌክትሪክ ውሕስ ምዃኑ ዘረጋግፅ ክፍሊ ማለት እዩ ምክንያቱ ቅድሚ ዝኾነ ይኹን ናይ ኤሌክትሪክ ኣገልግሎት ምርካብካ ሂወትካን ንብረትካን ውሕስ ምዃኑ ክረጋግፅ ኣለዎ ንሕና ኩሉ ግዜ ምስ ዓማዊል ንርክብ ኣለና ኣብዚ ክፍሊ እዚ የወርዳ ከም ሰብ ኣነ ክገልፃ እንተኮይነ መቕልልቲ እያ ኣብቲ ክፍሊ ዝኣተወ ሰብ ምስኣ ዝተመደበ ማለት እዩ ንዓ መሲሉ እዩ ዝኸይድ ሓደ ሰብ ከዓ ኣብ ስልጣን ኣሎ ወይ ከዓ ሓላፊ እዩ ተባሂሉ ንኣባላቱ ይኹን ዘገልግሎ ሕብረተሰብ ተኸታቲሉ እቲ ዝግብኦ ኣገልግሎት እንድሕር ሂቡ ውሽጣዊ ዕግበት ኣለዎ ሕልንኡን ይዓርፍ እዩ እቲ ስራሕ ከዓ ፅፉፍን ምዕሩይን ይኸውን ማለት እዩ ሕጂ ኣነ ምስ ዮርዳኖስ ካብ ዝምደብ ዳርጋ 8 ዓመት ገለ ኮይኑ ኣሎ ከም
ኣብቲ ክፍሊ ንዓ መሲለ ኸይድ ማለት እዩ ሳ ትምህርቲ ዘለዎ ይኹን ዘየብሉ ዓብይ ይኹን ንእሽተይ ተመሳሲላ ከከም ተሓሓዙ ሪኣ ተዋሃይዳ እያ ትኸይድ ኣብቲ ክፍሊ ንዝመፅእ ዓሚል ምናልባት ዓማዊል ብኻል ኣጋጣሚ ቅርፁ ኾኑ ንኸነዕግብ ወይ ብሩህ ዝኾነ መልሲ ወይ ዕጉብ ዝኾነ መልሲ ረኺብና ክኸይድ ኢና ንፅዕር ማለት በትናታ ኣካይዳ ስለዚ ኣገልግሎት ክበሃል ከሎሲ ሓደ ሰብ ኣብቲ ዘለዎ ቦታ ነቲ ዘገልግሎ ሕብረተሰብ እንተደኣ ብግቡእ ሰሪሑ ካብኡ ዝዓቢ ነገር የለን ስለ ዝኾነ ዮርዳኖስ ኣብነት እያ ንኹልና ማለት እዩ ኣነ ከም መንእሰይ ኣብ ትሕቲኣ ኮይነ ክሰርሕ ከለኹ እቲ ናታ ትጥቀመሉ ሜላ እቲ ትሕትና እቲ ቀባብላ ኣዝዩ ምስጠኒ ኣነ እውን ንዑ ተኸቲለ ይሰርሕ ማለት እዩ ስለዚ እዚ ክፍሊ እዚ ከምቲ ዝበለቶ ምስ ኩሉ ክፍልታት ርክብ ኣለዎ ኢንስፔክሽን ክበሃል ከሎ ዝኾነ ይኹን መስመር ሓደጋ ገጢሙ ወይ ከዓ ሓድሽ ቅድሚ ኣገልግሎት መሃቡ ዝቋያፀርን ዝከታተልን እዩ ከምዚ ስለ ዝኾነ ዮርዳኖስ ነቲ ክፍሊ ብዓቕማ ከምቲ ዝግባኣ ጌራ ተመሓደርያ ኢለ ይኣምን ኣነለይ ዮርዳኖስ ኣብ መወዳእታ እንታይ ይኽሓትክ ደልየ ኣብ ሓማደአ ሓላፍነት ኣለኪ ኣብ ትካልኩም ኣብቲ ኮርፖሬሽን ኤሌክትሪሲቲ ኣብዚ ትካል ነቲ ማሕበር ወኪልኪ እንታይ ተነጥፊ ኣጠማምታኺ ኣብታ ናብኡ ዘለዋ ደቂ ኣንስትዮ ከመይ እዩ ሲና ክንብል ንኽእል ከመይ ከተግምግም እየን ኦኬ ይቕኒየለይ ኣብ ሓማደአ ካብ ብኮንፌደሬሽን ካብ ዝጥርነፍ ኣብ ናይ ፌደሬሽን ሰራሕተኛታት ከም ኣካያዲት ቦርድ ኮይነ ንተወሰነ ዓመታት ሰሪሐ ኣብ ሻብዓይ ጉባኤ ናይ ሓማደአ ከዓ ተመሪፀ ናብ ብምርጫስ ናብቲ ባይቶ ተሳቲፈ ማለት እዩ ኣብቲ ጉባኤ ተሳቲፈ ብድሕሪ እዚ ኣባል ማእከላይ ባይቶ ኮይነ ከዓ ኣብቲ ምርጫ ከዓ ተዓዊተ ኣባል ማእከላይ ባይቶ ሓማደአ እየ ማለት እዩ ሳይዳ ወረጃ ሰበይቲ ኣሳሳይት ኣካያዲት ብማሕበር ዝተመርፀት እዩ ዝብላ ደቂ ኣንስትዮ ባዕለን ንባዕለን ዝመሓደራሉ ብትምህርተን ድዩ ብትብዓተን ድዩ ብመንፋዓተን ድዩ ተሰሚየን ተዓዊተን ደቂ ኣንስትዮ ብዙሕ እዩ ሽመን ኣባል ማእከላይ ባይቶ ሓማደአ ኮንኪ ሕጂ እንታይ ትነጥፍሉ ኣብ ሕጂ እዚ ኣብ ትካለይ ጥራይ ዘይኮነ ኣብ ሃገር ማለት እዩ ኣካየድቲ ኣካላት ናይ ኣባላት ብማእከላይ ባይቶሲ ብናይ ሃገር ደረጃ ኢና ንውከል ማለት እዩ ፈለማ ፈፃሚት ተባሂለ እውን ናብ ሓማደአ ተባሂለ ነይረ ኣነ ግን እቲ ዘዕበየኒ ሞያ ክሰርሓሉ ኣብ ሞያይ ክሰርሕ ስለ ዝበልኩ ኣብ ዘለኽዎ ኣሃዱ ኮይነ ግን ኣገልግሎተይ ክገብር ተባሂለ ናብ ስርሐይ ተመሊሰ ከም ኣባል ማእከላይ ባይቶ ጥራይ ኮይነ ከገልግል እቲ ማሕበር እውን ሞያይ ፈሊጡ ናብ ስርሐይ መሊስኒ ማለት እዩ ኣብ ትካለይ ከዓ ከም ኩሉ ሰብ ማለት ከም ነተን ኣብቲ ኣለዋና ኣካየት ኣደ ወንበራት ገለ ኣለዋና ኣብቲ ስራሕና ዋላ ማእከላይ ባይቶ ኮይኮን ከለኹ እውን በቲ ናይ ሓማደአ ናይ ቦርድ ሸቃሎ ስለ ዝፀናሕኩ ፅቡቕ ንነጥፍ ኢና ኣብቲ ውዳበ ኹን ኣብቲ ምትሕግጋዝ ኹን ዝኾነ ይኹን ዓመት ዓመት ደቂ ተባዕትዮ ዝሓበርዎ ትካል ብዝሓገዘና ወፃኢታት ዋላ ንሕና እውን ብዘዋፃእናዮ ገንዘብ ዓመት ዓመት 8 መጋቢት ምስ ደቂ ተባዕትዮና ብክብሪ ኢና ነብዕላ እቲ መንፋዓት እቲ ፍልጠት ናይቲ ሰራሕተኛ ይኹን ናይተን ደቂ ኣንስትዮ ብፍላይ ግን ኣተሓሕዛ ናይቲ ትካል ብፍላይ ቶም ሓለፍቲ መሳርሕትካ ኣጠማምታ ኣብ ደቂ ኣንስትዮ ልዕቡላት እትኮይኖም ዝያዳ ክውንጨፋ ክእላ እሞ ኣነ ትማል ብትዕላል ነዚ ትካል እየ ዘድንቕ ዝበልኩኹን ሕጂ እውን ንሳየ ክደግም እቲ መንፋዓትክን ኣቦትኡ ኣሎ ቅፅላ ንሶም ከዓ ከምዚ ገይሮም ዝሕዝኹን ዘለዉ ክቕፅልዎ ኣተባብዖ
حد يقلص كلكي مس متر لابراتور زلنا ريليشن يقلص كلكن سنايت قلصته نحنا ذهبنا حبريتا متر لابراتوري كابزوباتات زمصه تمليسو نابانا ازمصه مصيو خا نحنا إنا كمز عنتو يرأي قلصو دغاف ناي سنايت زقربا حسب قصرتي تبلاشين ططويلن دحر صنيحن ويون بزي صعنت كزران دحر صنيحن ناتن ملسي نابانا يمصيو ملس مالتك 10 عمت ططوتيلا تقصاريت وي 5 عمت دي 4 عمت دي ولا عمت ططوتيلا حساب حيزا ططويلا زلا حساب مالتي بناصخ طقم صنيح مالتي تسب حجي نزون نايفللي حساب نسرحينا نابانا مص مالتي خا كيدنقكمن كيمسغونكمن كحلف زيدل خا اب تحتي كوينوم سرحو زلو ابالات حدشتي اللونا ولا قدايمون اللونا اتسرح انا دايخون مرحيو امبر أنا بدقف ناتومي نتسرح زمرح زلخو نعي كل يوم نعي بحق مويا يفلط لي دخامي يفلط لي سرحي يفلط لي مؤزوزات قلنا أنا مسيلهم أنا ترديهم تمليسهم أبسقط أمنا بدهوتات كحجوزنا يرأيو سلزخونو أنا أبالاتي كي مسكونكم كحل فايدة لني بس نسرعتهم يخون بقول نجار أبناتي كفل زلو أبالات مسكوناتن مقولاتني من أجر من قدي كمسك الرأي مدب سايدة مسجينها كمبل اللي بلي الرأي غني اللي أمود دقتها حجة متنزل حتى زي ترانسفورمرات ولا تتوصل نيركن ديبهم مخفتو كم زي كلا حدقاتات يمتص نوتهم ديبهم كستايز قبر قلعون عمون كلا حدقا خمتص كي الرأي تبتب كبلون كتصطفوتكو شتت كبلون يقولوا كم زي كفت منم بالزي كأبالات نيتا أحدو كالك كخفتو خم زي كالجيركا كعصي كالن حسبكم ولو تفضلوا أجزبهم ولو اللي كيتون يروي مفتح يروي اتتصقم زلو لو مجن كتصقنوا إلى ما بزخدوا له جزء حدا أما الكي ترفد صبروا مسمرالو حجي سلام كدونس من كتريو تخلي أب سلام من جيرون كتفلتي أبدي تخلي بعبي إذا كل مسمراتنا نجراوند تبعيلو تتخلى حتين كوبر كايو تلقيقو أب سعيد كابزيد اللي مع الله زوج الزلو نعنا مسمرنا حلو هزبناي مخنياتس مسمر سي أبي كون كي خطريو مسمر بلزة عد شخا إلك تخدي مسمر أسمرا قليل كي توتي بزح مسمر الله إذا مسمر زي إذا كله بالوتات نايب على باتع ريخي زلخ زعبيتي حتاوين كروس يروز خيد تحتين ناتو نعو خي ترفو سئلك أب منبرن عرات النخوعن أقول قلوتن زي تردو سبات بزي حلاف النتوين سبات مسمرنا يدفري حجس تي إلكتريك نهجر ملو إذا قال إلكتريك سي نزاري تقم حتين كتوسد نزاري تقم واير كتسرق كتبل وي كتوسد أبتي مسمر تورد عنوات أزيو كبيدي قال أي نجر كأن نهزبي ولا نزخنا حبرة سب كم حلال فازد اللي مسمر إلكتريك زلل زبلن دحرقينا ويد التبت كأن دحرقينا نزخاء نهتط صجنا خن حبر لنا نمبر بإيدنا زي متنكاف قال أي نجر جرب ديو جزاريو كنت صجن كلنا خاء قدمنا كوربوريشن إلكتريك محبار نهتط تجرب أب مسمرنا خود دقيقي جزا خسرح كلها مسمر كتنكفك خليو حدا جزي مسمر ندا سرحه خلو أرأي أكو بزيادة تزقل صبغ كيدور إيواس لزنبر أبزاجر كميد بلا من أسي ميتو كابو قلت متيو عرفت متيس صدروا حق زيلو هنت عند سرحه خلو المسمر سأركبونه مسمرنا أبقى مسمر ناس كسرحي بالله من كوكوس اللون أب كم زي أخونتات المسمر سحبك إخا هيتنشن مسمر كأني ناي 15 كيفلو ناي 5 كيفلو إذا مسمر زسي هيتنشن لايني سحبوس كأتوقع خليه كاب كل تمترو كتفنتات كتقلع لك خواب ولا 4-5 متر سكاو خطرح علىك أب كم زكونتات حجتهم راح نتجزأ مودة أمزر إذا لومبر أتأبسب زور نبرت حدقة أيريونيم كم زيتات عينت أجمع يقعد من ناي سب مسمته جن ميتنا إلى ميم دوم أصخا زكن قديم كاخت حبروز لك أي بزي حلاف النتي أبقى مسمر أتسرحني خا مسمر على العلو ليك تبل على لك جرب كتقرأ تخون كاخ أخم جرب عملوا مسمر توريقو أم مسمرنا عنوت أب سبون عنوت كورد أب نبرتون عنوت كورد خيري بزح تأجمع لنا زي حلاف النتاوين سباتون كم زبلك زلخو أب أقرب بالو ناي مشانن ناي متستأسن الله بالسي ولا جرب
ጥሪት ምእሳር ብሽክለታ ምእሳር ኣብ ገረብ ምጻብ ፓሎ ምጽጋዕ ኣብ ግዜ ማይ ክሕዘካ እውን ተኽእሎ ኣሎ ኤሌክትሪክ ሲ ከም ዝቀድምና ዝበልናዮ ጥቀመሉ ዳኣምበር እንድሕር ብውሕስ ዘይተጠቂምካሉ ኣብ ሰብን ንብረትን ጥሪትን ሓደጋ ስለ ዘውርድ እዚ ኩሉ ሰብ ከስተብለሉ ዘለዎ ሕጂ ዝትብልዮ ዘለኹ ናይ ጋቢና መዕፀዊ ነይርዎ እዩ እንደገና ብተብተብ ሕሰብዮ ዝመስመር ኣጥፍኡ ኣለዎ ከም ዝጠፊእና ኣሎ ኢልካ ዋላ ክትርስዑ እውን ትኽእል ኢኻ ንሕና እዚ ኩሉ ሽግር ኣይንፈልጥን ዓሚልሲ ኣይፈልጥን ኤሌክትሪክ ሃንድ በትግብተ ኢላ ምኹራይ ጥራሕ እዩ ዋይ ትብል ስለዚ ኸይድካ ትራንስፎርመራት ከዓ ኣሎ ፖሊስ ክጠቕስዎ ወይ ክፅሕፍሉ ወይ ክዛረብሉ ትሰምዕ እንዲኻ ብኣኹም ብኣባላት ክመፅእ ከሎ እቲ ሓበሬታ ተለቦዋ ትመጠንቀቕታ ግን ዝያዳ ኣድማዕ ይኸውን ኢለ ይሓስብ ተወሳኺ ክትብሉ ትደልዩ ኣለኩም ስምካ ሽመይ እስራኤል ረዘነ በሃል ኣነ ኮ ክብሎ ዝደሊ ኣብ ጉዳይ ደቂ ኣንስትዮ እንድዩ ደቂ ኣንስትዮ ከም ምውራስ ዳእዚ ስቱድዮ ብጣዕሚ ፅቡቕ ጓል ኣንስተይቲ ካብ ኣዲኣ ትወርስ 700ዊት ማለት እዩ ግን ነገሩ እንታይ እዩ ጓል ኣንስተይቲ ንሂወት ሕቶ እያ ንኣበርክቶ ጓል ኣንስተይቲ ሲ ውረድ ደይብ ዘድልዮ ጉዳይ ኣይኮነን እቲ ምንታይ ወዲ ሰብ ማይን መግብን ጥራሕ ኣይኮነን ዘድልዮ ብዘይ ጓል ኣንስተይቲ ክነብር ኣይክእልን ወዲ ሰብ ሕጂ እቲ ዝመራመር ክመራመረሉ ዓሚቕ እዩ ኣይውዳእን ደቂ ኣንስትዮ ጉዳይ ኣብ ሂወት ማለት እዩ ኣብ ሙሉእ ዓለም ብፍላይ ከዓ ናይ ደቂ ኣንስትዮ ኤርትራ ደቂ ኣንስትዮ ኤርትራ ፍሉይ ዝገብረን ኣብ ቃልሲ ኣብ ባህሊ ወላ ምስ ከባቢ ተሪኢኻዮ ኣብ ባህሊ ኣካዳድና ኣቋንና ኣብ ጎረቤት ሃገር ርሕቕ ኢልካ ይትረኽቦን እያ ሸዓትኡ ብሄራት ፍሉይ ፅባቐ እዩ ዘሎ በዚ ኣጋጣሚ ከዓ ምሕደሪ ሸሓት ዝበሃል ጉዳይ ኣሎ ንማና ክነመስግና ብጣቂዒት ኩላትና ክነመስግና ይፈቱ ማለት እዩ ኩሉ ሕጂ እቲ ክላዓል ዝፀንሐ ዝተዋሳሰበ ነገር እንድዩ ማና ሓቂ መንእስያት ንከታተላ ኢና መደብ ሳይዳ እቲ ኦሪጂናል ታሪክ ስለ ተውርስ ኣብዚ ደገ ከለና ናይ ኣደይ ሃንሱ ሓርበኛ ኣዴና ሃንሱ ኣበርክቶ ኣብ ከባቢ ዓላ ኩሉ ተከታተልና ኢና ሓቂ ንከታተሎ ኢና ግን እንታይ እዩ ነቲ ሓቀኛ ነገር ሓያል ተመራማሪ ሓያል ፀሓፊ ምስቶም ሓያላት ናይ ውሽጢ ሃገርን ናይ ወፃኢ ዓዱን ጌርካ ሃፍታም ክትፀሓፍ ዝግብኦ ብመፅሓፍቲ ብፊልም ክስነድ ዝግብኦ ብድኽም ዝበለ ሰነድ ዘይኮነስ ብሓያል ሰነድ የድልዮ ማለት እዩ ምክንያቱ ሓቀኛ ታሪክ እትረፍዶ እዚ ሲ ናይ በዓል ቪየትናም ናይ በዓል ጃፓን ከማን ይስነድ ኣብቲ ግዜ እቲ ኣብ ናይ ቪየትናም ኣሜሪካን ሕጂ ብኩሉ ነገር ብታሪክ ዝዕብልሉ ዘለዉ ግን እንታይ እቲ ውሽጡ ኣብ ቪየትናም ደቂ ኣንስትዮ ነይረን ደን ኣይነበራን ኣብ ጃፓን እውን ከምዚ ደጀን ትብልዎ ኣብቲ ኩናት ኣይነበራን ኣብ ድሕሪት እየን ነይረን ተን ደቂ ኣንስትዮኦም ናይ ኣሜሪካ እንተኮይኑ ማለት እዩ ሕጂ እቲ ኣብ ኢድካ ዘሎ ወርቅስ ዳርቃ ክሳይ ስለ ዝገበርናዮ ንዝምልከቶ ኣካል ብልዑል ሰነድ ክትሓዝ ናይ ደቂ ኣንስትዮ ኤርትራ ሓያል ትምህርቲ ንዓና ነዘን ኣብዚ ዓዲ ዘለዋን ወላ ናይ ዓለም ደቂ ኣንስትዮ እውን ሓያል ትምህርቲ ከም ዝኾኑ ርግፀኛ እየ ብተወሳኺ ኣብ ንጥፈታት ናይ ደቂ ኣንስትዮ ኣኼባ ጭቕጭቕ የለን ትብልጫ ኣብኡ ትሪኦ ንሕና ክንሕግዘን ከም ዝሴዳ ክንገብረለን ነገራት ክነማዕራርየን ንኸይድ ኢና ብፍላይ ኣብዚ ደገ ጀርመን ዞባ ፍራንክፈርት እቲ ናተን ኣኼባ ጭቕጭቕ የብሉን ኣብኣ ከለዋ እንድሰማዕ ኣብቲ ናትና ኣኼባ ምስ መፃ ግን ናትና ወርሳት ማሕበረ ኮማዊ ይኹን ህግደፋዊ በሎ ሃገራዊ ሽማግለ ኣዋሃዲ ኮሚታት ኣለና ብዙሕ ንጥበት ኣብቲ ደቂ ተባዕትዮ ንሕወሶ ጉዳይ ጭቕጭቕ በዝሕ ሶ ሕጂ ሓደ ዘይተመርመረ ምስጢር ኣሎ ብጓል ኣንስተይቲ በዚ ኣጋጣሚ እዚ ከዓ ናይ ኤሌክትሪክ እንድዩ መደብ ሳይዳ ብዙሕ ኣቕሪባ ብሕክምና ብመፅሓፍቲ ብኩለን ደቂ ኣንስትዮ ብባህሊ ተቕርባ እያ በዛ ኔሎም መዓንቲ ከዓ እንታይ ክብል ደሊ ጓል ኣንስተይቲ ብርሃን እያ ወዲ ተባዕታይ ብዘይ ጓል ኣንስተይቲ ሓንቲ ይገብር ይፅልምተና ሓቂ ደ ይፅልምተካ ሕጂ ሲ በዛ ናይ ኤሌክትሪክ ኣጋጣሚ ኣብ መወዳእታ ከጠቓልሎ ዝደሊ ጓል ኣንስተይቲ ማለት ኣብ ምልክት ሕቶ ዘይኣቱ ጉዳይ እዩ ንስለ ምውራስ ዝኣምር
ጓንስተይቲ ማለት ብርሃን እያ ንሙሉእ ዓለም ንሙሉእ ሃገር ንሙሉእ ገዛ እዚኣ ርእይቶ እዩ يغنيلنا قال عقباي يردانس عقباي أبكالا أقات أمخاء بخالة تحستو كنا الراخب نخلينا اللي أنا بز أقات أمي مدب سايدا نزي مويانا فليتكي نزي عدل زمهابكي عن يلنا نحنا كاب كندي عمت زم حجي عليتن أز حلفتنا دولو كميدا ممهارانا كساب حجي دساليونا كوربوريشن إلكتريكسي كم ندعلو بنا نبر كم ترى جزاء إنه رئينا مو مبزحتنا لثلاث عمت سرحنا إنا أبز زلنا جس يعني اللي نزخ بروز مهابك كبرات عزبتي ناب رابع كفالي نحن نسجر زمت قدام شو يرخبنا حججن شو هات سايدا تخطاتلو